اسلام علیکم دوستو، تسی فکر یوٹیوب چینل 73 ٹی وی۔ اج جناب بہت خوبصورت آواز مالک بھائی محمد منیر شیخ جناب سوں والے موڑ تو تشریف لایا ہیں جناب، نال ڈول سنگت کریں جناب گول بھائی، بہت خوبصورت آواز ہے جناب، نال ڈانس بھی کریں گے۔ اگر اج دی بنائی ہوئی ساڈی ویڈیو تہاڈے پسند آوے، ساڈے یوٹیوب چینل 73 ٹی وی نو لائک اور سبسکرائب کرنا۔ ہاں بھائی گل شیر عید دا نیک دیہاڑا اے، پیا ہر کوئی عید منانا اے، خوشیاں دی بھیڑ وچ ملک خدا دا ایک وینو گل پیا وئیں، سمنا تو خوب پیا واندا اے، اکو سجن انیفا دنیا تے وی وٹیا وٹیارا، ایے نلکے رنگ آندا اے، او جدن دا تور سیا ساڈے اوکے وعدا کر کے تے مڑ نیوں آیا، ڈھولا ویکھ کے ڈکوڑ مار آئی، ڈھولا ویکھ کے ڈکوڑ مار آئی، میں تائی دے والا رو کے نبھایا، ڈھولا ویکھ کے ڈکوڑ مار آئی، ڈھولا ویکھ کے ڈکوڑ مار آئی، ڈولا ویکھ کے ڈکوڑ مار آئی، وعدہ کر کے تے مڑ نیوں آیا، ڈولا ویکھ کے ڈکوڑ مار آئی، کوڑ مار آئی، امی پر منگلا دے وچ منگلے دے گاواں، امی پر منگلا وچ منگلے دے گاواں، آیا چنگیاں نے کیتیاں، عید والا رو کے نبھایا، ڈولا ویکھ کے ڈکوڑ مار آئی، ڈولا ویکھ کے ڈکوڑ مار آئی، وعدہ کر کے مڑ نیوں آیا، ڈولا ویکھ کے ڈکوڑ مار آئی، ڈٹھا نل کے دا کھیل مایا، او نو جون بدی کار جا کار جا، واپس کھیل مایا، اللہ دے نال کھیل مایا، مار گئی مینوں تیریاں یاداں، مار گئی مینوں تیریاں، بولدا نیو دس کیڑے پاس جاواں،
ਪੁੱਛਣਾ ਏ ਉਹ ਗੁਲਿਆ ਕਾਏ ਲਾਈ ਆਈ ਬਲਦੀ ਤੇ ਤੇਲ ਸਟਣਾ ਏ ਓ ਗਰੀਬ ਸਮੇਂ ਜਿੱਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿਲ ਆਇਆ ਸਜਣ ਕਰਨਾ ਏ ਪੁਰਾਣੇ ਸੱਜਣ ਵੀ ਗੁੱਲੋ ਕਦੀ ਕੰਮ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਮੈਨੂੰ ਦਾਨਿਸ਼ ਕੀ ਸਮਝ ਨਾ ਏ ਓ ਤੈਨੂੰ ਪੇਟੇ ਉੱਚਿਆ ਵਕਤਾਂ ਦੀ ਓ ਸਾਡਾ ਕਦਲ ਸਲਾਮ ਜਲੇ ਨਾ ਏ ਉੱਡਦੀ ਗੇਂਦ ਆਉਂਦੀ ਓ ਦਿਲ ਤੈਨੂੰ ਦੇਵੇ ਆ ਓ ਤੈਥੇ ਸੁੱਖਾਂ ਦੀ ਉਮੀਦ ਛੱਡੇ ਆਈ ਵੇ ਢੋਲੀਆਂ ਵੇ ਢੋਲੀਆਂ ਜਾਦੂ ਗਲਾ ਸੱਟ ਆਈ ਤੱਕ ਆਈ ਵਾਲੀ ਹੱਦ ਕਰ ਸੱਟ ਆਈ ਤੇਰੀ ਸੰਗਤ ਚ